بارابول y1. شوفوا علاش درت لكم انا هدايا، باسكو كي نجي نشوف هنا وين راهو بالموا. دونك موا وشنو هنايا؟ ما عنديش بسي، ولا ما عنديش هنا، ما عنديش لا روتاسيون تاعي. دوكو راهي سينوس. دونك سي سينوس، دونك سي موان بلوتو باسكو راني من الجهه الفوقانيه، موان سينوس بسي. دونك هادي تقعد بلوس. alors entre le 1 ou 2 c'est une translation ما فيها ni figure plane ni matrice de passage. et donc نروح ندير directement بين 2 و 3. fait la même chose لهنايا c'est le x2 y2 z2 والفوق c'est x3 y3 z3. هادوما ما يتبدلوش، هذا ما يتبدلش، هادو سي يتبدلوا غير بين الموا والبلوس. اي دونك توجور لهنايا بسي، يعني شي بسي هنا تيتا، هنا عندي تيتا هنايا. تيتا راهي entre 2 و 3. نروح ندير وين كاين 2 و 3 ندير تيتا واحده اخرى. دونك سي تيتا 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 تيتا. هادي ما على باليش شنو اسكو موان ولا البلوس. نروح نشوفوا اسكو موان ولا البلوس. x2 je la projette على ال y3. x2 على y3. donc راهي de ce côté là. نبروجيتيها. دونك كي راهي على الجهه الفوقانيه دونك سي موان ديريكتومون. هادو هما اللي راهم بلوس. هذه هي la matrice des passages. Vous devez savoir que j'ai fait les 3 trucs sans lire aucune question. للدوك مازال ما قريت حتى كيسون. نروحو نشوفو لي كيسون تاعي واش يقولوا. دوكا نروحو نشوفو لي كيسون. alors vecteur de rotation donc calculé par dérivation. Le vecteur de rotation de R2 et les vecteurs vitesse de O1 O2 si on veut aussi زدناها et de M par rapport à R0 exprimé dans R1. نشوفو واش قالك. vecteur de rotation de R2 par rapport à R0 exprimé dans R1. شوفوا مليح la première question. Vecteur de rotation de R2 par rapport à R0 exprimé dans R1. هذا est égal à quoi? Est égal à vecteur de rotation entre 0 et 1, entre 1 et 2 exprimé في زوج dans R1 est égal à شحال؟ شوفوا مليح 0 1 بين 1 و 2 ما عنديش يا 0 دونك تقعد لي غير هذه 0 0 بسي فون. هايك لا كيسون هذا ما كان. après قالك et les vecteurs vitesse de O1 toujours par rapport à R0 exprimé dans R1. alors vecteur vitesse de quoi? De O1 par rapport à R0 exprimé dans R1 alors est égal à D sur dt. je fais هذا قانون de un truc, vecteur de rotation d'un truc
فاكتوريال ان تروك. واش حنكتب هنا واش حندير هنا واش حنكتب هنا. شوفوا الزيرو تاعي وراه في الديسان راه هنا دونك راهو في الاو دونك او 1 après plus quoi plus هاد زيرو اللي راه هنا 1 factoriel ce qui est écrit ici. C'est vraiment facile par rapport à R1 par rapport à R1 exprimé dans R1. donc نبدا نحوس tout d'abord على OO1 هذاهم يعاودوا لي OO1 هنا OO1 هنايا. du coup je dois le chercher est égal à quoi exprimé dans R1 bien sûr. OO1 تاعي شحال alors O1 راهو على الإكس 1 ني على الإيكغيك ني على الزد يكون ني على الإيكغيك ني على زد. وعطاونا بلي O1 est égal à R et du coup est égal R0 0. faut savoir que هدايا constant هادو سي دي زيرو دونك المشتق تاع هدايا est égal à 0 et donc هنايا هادي je vais mettre هادي est égal à 0 تروح ل 0 هادي. وعلاش باسكو R constant هادو سي دي زيرو دونك مشتق تاع constant 0 مشتق تاع دي 0 0 دونك كاع تروح 0 et donc le V O1 exprimé dans